ہی خزانو علم جو اظہار احیاء العلوم دین جو دگ دل بری دین جو دگ دل بری دیدار احیاء العلوم آ خزانو علم جو قول قال اللہ جا جاری تے قال الرسول قول قال اللہ جا جاری تے قال الرسول طالبن جے مان جو ہا طالبن جے مان جو معیار احیاء العلوم طالبن جے مان جو معیار احیاء العلوم دین جو دگ دل بری دیدار احیاء العلوم آ خزانو علم جو ہی آ خزانو علم جو سائیں عبد سمد جے شفقت دعا جو ماگو ہی سائیں عبد سمد جے شفقت دعا جو ماگو ہی مرشدن جی سوہ آئیں مرشدن جی سوہ مرشدن جی سوہ آئیں سینگار احیاء العلوم مرشدن جی سوہ آئیں سینگار احیاء العلوم دین جو دگ دل بری دیدار احیاء العلوم آ خزانو علم جو ہی آ خزانو علم جو مرد مخلص عین جفا کش مولانا عبدالحفیظ مرد مخلص عین جفا کش مولانا عبدالحفیظ ان جی محنت سان مطلب آ ان جی محنت سان مطلب مینار احیاء العلوم ان جی محنت سان مطلب مینار احیاء العلوم دین جو دگ دل بری دیدار احیاء العلوم آ خزانو علم جو محنتی ماہر مٹھا استاد سونا سب ہتے محنتی ماہر مٹھا استاد سونا سب ہتے تن جی شفقت جو چھپر شہکار احیاء العلوم تن جی شفقت جو چھپر شہکار احیاء العلوم دین جو دگ دل بری دیدار احیاء العلوم آ خزانو علم جو ہی آ خزانو علم جو سیف اللہ نے جمی ہی علم جی بازار آ سیف اللہ دے جوی ہی علم جی بازار آ گھوٹکی میں گل فشاں ہی گھوٹکی میں گل فشاں گلزار احیاء العلوم گھوٹکی میں گل فشاں گلزار احیاء العلوم دین جو دگ دل بری دیدار احیاء العلوم آ خزانو علم جو